بلوچ و بلوچستان ءِ صحافت گران انت۔ بلوچستان ءِ 40 احوالکار جنگ و شہید کنگ بوتہ۔ ہمے وڑا کہ وش نیوز کہ آ بلوچ و بلوچستان ءِ صحافت ءَ کنگ ءَ، آئی ءَ را ہمے سزا دیگ بوگ ءَ انت۔ وڑ وڑیں بہانہ ءَ آئی ءَ را پریشان کنگ بیتیں۔ وھدے کہ گوستگیں روچ ءَ ہمے حساب ءَ سلاہ بندیں مردم کہ وش نیوز ءِ ہیڈ آفیس ءِ کارگس ءِ تہا پترتگاں، اودا اسٹاف ءَ را زد و کوپ کتا، اودا ترس و بیم ءِ آماچ کتا۔ نوں اے وڑیں ترس و بیم ءِ ماحول ءِ توکا بلوچستان ءِ و بلوچ ءِ گپ چون جنگ بیتیں، آزاد صحافت چون کنگ بیتیں۔ گوستگیں روچ ءَ کہ وش نیوز ءِ کارگس ءِ سرا کہ ارش کنگ بوتا، اودے زالبول و اے دگہ اسٹاف ءِ گوما بدتمیزی کنگ بوتا۔ ہمے ویل ءِ خلاف ءَ مرچی تربت پریس کلب ءِ دیما ادا زہرشانی درشان کنگ بوگا ایں۔ ما ادے احوالکار کہ اچکی ہستاں و کیچ سول سوسائٹی کے راہشون کہ ہستاں، ما آیاں جست کنیں کہ آ اے باروا چے گوشاں۔ تربت پریس کلب ءِ طرف ءَ اے واقعہ شدید الفاظ ءَ مذمت ہم کناں۔ اے سکیں یکیں نوشیں واقعہ ایں۔ یک انچیں ادارے کہ آ ہما پشکپتگیں قوم ءِ آواز ایں، بلاہیں محنت کنگ ءَ ایں، باید کہ آئی گوما سپورٹ بہ بی، آئی ءَ را شریں مخلوق ءَ نگاہے بچاری، دیما بہ با۔ آئی ءِ سرا اے وڑیں واقعہ ویل کنگ یک قسمے آئی حوصلہ پست کنگ ایں۔ یقیناً آئی حوصلہ پست نہ باں، چاپا اے چینل شروع بوتگ و یدے صحافت آئی ءَ را اے وڑیں واقعات ہمیشہ گتگ۔ اور وش کرد، یک شریں کردے پہ بلوچ معاشرے واسطہ، پہ درست سوسائٹی واسطہ، ادے مخلوقات مسائلانی خاطر ہمیشہ اے چیزاں را دیما کاری۔ اور بلوچ آواز ہم یکیں عام طور پر میڈیا بزنس چاری با بلوچ را ادے ایشوزاں جاگہ نہ دنگ، وش جاگہ دیگا انگو شریں کردے باید کہ اور منی خیال ہم آئی اے کرد سزا دیگ بوگا۔ من الطاف سخی، کنوینر کیچ سول سوسائٹی، وش ءِ سرا اے ظالمانہ حملہ ءِ، اے جبر ءِ شدید الفاظ ءَ مذمت کنی۔ و من گوشیں کہ استیں اے حملہ وش ٹی وی ءِ سرا نہ ایں، بلکہ اے بلوچی زبان، بلوچ ثقافت، بلوچ قوم و بلوچ کلچر ءِ سرا حملہ ایں۔ وش ءَ زالبولانی حقوق ءِ سرا کار کتا، وش ءَ غریب، درتپچ، محکوم، مظلوم عوام ءِ آواز جوڑ بوتا۔ وش ءَ بجلی و آپ ءِ مسئلہ زرتگاں، وش ءَ تن و گژن ءِ مسئلہ زرتگاں، وش ءَ دور درازیں ہما علاقہ کہ کسا نیستگاں، وش ءِ ورکر، وش ءِ صحافی، وش ءِ نمائندہ ہمودا سر بوتگاں، وش ءَ اسکول پچ کتگاں، وش ءَ اسپتال پچ کنائینتگاں، وش ءَ مخلوق ءَ را کہ استیں روزگار دئیگ ءَ مدد کتا۔ احمد اقبال و آئیگی ٹیم ءَ، وش ءِ درسیں ٹیم ءَ کیچ و بلوچستان ءِ درسیں ہند و دمگاں ہرچ مشکلیں حالت ءِ توکا اشاں وتی صحافتی ذمہ داری پورا کتگاں۔ مرچی ہمے وجہ ایں کہ وش مہلوک ءِ چمانی توکا کنٹگ جوڑ بوتا و وش ءِ کہ استیں دپتر ءِ سرا حملہ کنگ بوتا۔ ما شدیدیں الفاظ ءِ سرا ایشی ءَ ایر جئیں۔ ما تربت پریس کلب ءِ نیمگا وش نیوز ءِ ورکر و وش نیوز ءِ کارندہانی سرا بوتگیں ارش ءَ ایر جنیں و لوٹ ہمے کنیں کہ اگاں دزگیر بوتگاں آہانا سزا دیگ بہ بیت، دانکہ آ آؤکیں مردمانی واسطہ کہ چوشیں گامگیجے زورگ بلوٹاں، آ کت مہ کناں۔ و دومی اش کہ وش نیوز یا میڈیا، آئی کار اش انت کہ آ مظلوم و لگتمالیں مخلوق ءِ آواز جوڑ بیت و آئی آواز ءَ برز تر با، بلے مرچی آئی جند ٹارگٹ کنگ بوتا و آئی جند ءَ را مظلوم جوڑ کنگ بوتا۔ گڑا ایشی چہ ہمے ثابت بی کہ اے ملک ءِ واہند یا اے ملک ءِ واجہ کار نہ لوٹاں کہ چشیں چینلے کہ آ بلوچ و بلوچستان و لگتمالیں مہلوک ءِ قصہ و واقعہاں کاری، آ باید ہمیش انت کہ وتی آواز ءَ لک بداری و جہل بنندی و مئے چانوگانی منتظر بہ بی۔ بلے باید ہمیش انت کہ بلوچستان ءِ وانندہ و داناہیں مردم اے عمل ءَ گیش ءَ چہ گیش ایر بجننت و ایشی ءِ کمک ءَ، وش نیوز ءِ کمک ءَ پاد بیاں۔ گپ اش انت کہ وش نیوز ہما چینل ایں، آواز چینل ایں، زبان ایں کہ آ پوریں دنیا ءَ بلوچ ءِ آواز سر کتگ، بلوچ ءِ مسئلہ سر کتگ، جیڑہ اجاگر کتگ۔ ایشی ءِ سرا حملہ، مطلب بلوچ صحافت ءِ سرا حملہ ایں، یا کہ صحافت ءِ سرا حملہ ایں، مئے آواز ءِ بلوچ ءِ دبائینگ ءِ سرا حملہ ایں۔ و ما کہ سول سوسائٹی ءِ کہ انفارمیشن سیکرٹری اوں، ایشی گپ ءِ باز مذمت کناں اور انشاءاللہ ہرچ فورم کہ ہستیں، ما وتی ہرچ فورم ءَ اے گپ ءَ چست کناں اور آئندہ انشاءاللہ انچیں لائحہ عملے بنائیناں کہ باندا روچ دگہ یکے اے وڑیں کرد چست مکن، دست چست مکن پہ وش نیوز ءَ، وش نیوز چینل ءِ سرا، تاکہ صحافیانی پروٹیکشن بہ بی، مئے نیوز چینلانی پروٹیکشن بہ بی۔ انشاءاللہ ما وتی آئندہ لائحہ عمل ءَ بنائیناں اور ما پدا اے گپ ءَ جناں کہ ما اشی باز باز مذمت کناں۔ وش نیوز بلوچ و بلوچستان و درتپچیں مھلوک ءِ گپا جنگ ءَ آئی ءِ آواز جوڑ بوتگ۔ پمیشکا وفاقی سرکار، سندھ و بلوچستان ءِ سرکار وش نیوز ءَ را اشتہار ہم دیگ ءَ نیاں۔ تو دومی نیمگ ءَ بازیں سلاہ بندیں مردم کہ استاں، آ وڑ وڑیں بہانہ ءَ آ کانتیں وش نیوز ءَ را ترس و بیم ءِ آماچ کنگ ءَ بیہار دیگ ءَ انت، تاکہ بلوچستان ءِ کہ اے آواز کہ استیں، اے بند بہ بیتیں۔ باید ہمیشیں کہ درائیں اچی کہ مھلوک کہ استیں، سول سوسائٹی کہ استیں، دگہ پولیٹیکل آرگنائزیشن کہ اچی کہ استاں، آ دیما بیانتیں، آ وش ءِ گوما ہمکوپگ بہ بنتیں اور وش ءَ را تحفظ بدینتیں۔ عکس کش ءِ ہوریا ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔